شاعر يسرد فدت لغان سيدنا فنبا يا كنائن فدت لغان سيدنا فنبا نا كنائن خناسي فن بروز بان اصل مخال كنائن بني هل بيس كسينا فدا بي هر زبان بني هل بيس كسينا فدا بي هر زبان توس تنه كلان تخ يكا فدا بي ني شغانا توس بني سر بارني نادان فردا شارمائي خلاصي فنبرو فران اصل مخلوق كنائي مستير سي خلق بيكار تو نيا لگي انزام مغوري شاعر تي تزرز باز لگي خلق بيكار تو نيا لگي انزام مغوري نکر كاري مزدوري تو پار حد تو مزدوري خلق بیکار تو نیا لگے الزام مغروری نکر کاری مزدوری تو پارا ہر تو مزدوری بنا تما ندا تھکتا جنگ دنیا میں خلاصی سن بھروس پان اصل مخلوق میں ہے اگر من پہ سنی کسا تو پھر پرواد درشان ہو شریف سن اگر من پہ سنی کسا تو بے پروات تو شاہر بنا سنیات خور شکس یاودن تین پتین پارو اگر ہم پہ سنی کسا تو بے پروات تو شاہر بنا سنیات خور شکس یاودن تین پتین پارو تو بے بھی جوڑ بسمی آیا کا خلقنا آئینا خلاص نکھن پہر جانا اصول مخلوق میں ہمیں کس سادہی تھی وقت کی پرے کس فقیری تھی دنیا کی سادگی تھی وقت کی درے کس فقیری تھی مرو ہر دل سے مشہور نہ ہر جا غریبی تھی دنیا کی سادگی تھی وقت کی درے کس فقیری تھی مرو ہر دل سے مشہور نہ ہر جا غریبی تھی برا قیمت مرو ارزان نہ ہر پاس نہ آئیو خلاصی خان پر مردوان اصول مخاور آئے ہو مدرمس اس تیری وقت اس رہیں گس بنگ لماری تھی مدرمس اس تیری وقت اس رہیں گس بنگ لماری تھی نظر سخت بڑا مجھوں کو بھلنا نگاری تھی مدرمس اس تیری وقت اس رہیں گس بنگ لماری تھی نظر سخت بڑا مجھوں کو بھلنا نگاری تھی چڑا نستے نہ ہو کا تھا نکھنا باؤں نہ نیو خلاصی خان پروز بنا اصول مخلوق میں کلک تازہ اگر وقت اس کلک تازہ اگر وقت اس تو ہر دم باونا بھنی کلک تازہ اگر وقت اس تو ہر دم باونا بھنی گزارا دال ڈاکوا تو کنجوسی نہ نہ گندی ارے دنیا فلانا بھلا چنائیو خلاصی خان پروز بنا اصول مخلوق میں کرے چپ پار نہ دیتے منا بھائی تمسائے کرے چپ پار نہ دیتے ملا بھائی تو مس شاعر نتاں گا سا لہیں گا نہ رہیں گا زکریا ذاکر ارے دل دل کا سمجھا مطلب وقت نہ آئے کرے چپ پار نہ دیتے ملا بھائی تو مس شاعر کرے چپ پار نہ دیتے ملا بھائی تو مس شاعر ندانگانا نہینگانا رہینگا زکریا ذاکر ارے درد کنا سمجھانا تو وقت نہ آئینو خلاصی خان پروز بنا اصل مخلوق نہ آئینو پدت لگا نسیدنا فرنا تانا کنا آئینو